Ассалому алейкум ҳамдиёрони азиз, аъзоини гурӯҳи ангур ва боғ. Имрӯз 24 апрели соли 2023 мебошад ва ман имрӯз қарор дорам дар шаҳри Санкт-Петербург меҳмонӣ омадам 3 рӯза ва имрӯз янгаи ман пеши ман ангур монд барои хӯрдан. бовар кунед, ангурро хӯрдам, роҳат кардам. ин ангурро бинед, ҳозир ман ин ангур бедона кишмиш. ман ҳаминро ҳозир дудонашро бинед, ин қадар сахт бо думчааш сахт, ин думча сахт бисёр биноҳад назда ангурро мекунам, болои тарозу мемонам. Мана ин тарозуи мо 11 грамм, инаш 14 грамм. шоҳонаи мо ки ҳаст мехӯрем, калон сурх, ана ҳамонам 9 грамм, 12 грамм, 14 грамм. инро аку мебурем. бо буриданашам сахт. 14 грамм кишмиш. توبه کردم این در کجا بوده است؟ در پیرو بوده است. من این آیش چی میگن؟ پاکتش سویت گلوبه گرین سیدلیس تابله گراپیس. این نومش نومالوم. این گرین سیدلیس همش میگه رایسینگ سویرچ. من خوندن نمیتونم اونقدر سوز انگلیسی نمیشه خوندگی من. و продукт of Peru. از پیرو آورده که بودگی است، لنینگراد، سانت پتربورگ. در همین پاکت نیده اپاکوفکاش ببینید، تو جوکام باید هم خیلی اپاکوفکا فروشن. و این انگور رو حتما یافتن در کور. انگوری بزرگ آن همین انگور. اکنون من یک ترکشو خوردم، باز من 3 دونه موند. قرب میکند. باور کنید شیرین، امین فورم شیرین. من اول نمیخورم، گفتم دیگر نتیگفتم، باز با خوردنی شدم. دیدید اینم کشمش من دارم از همین دارمو امسال شیرین نشدگی بود. ممکن آینده شیرین شود اگر از همین براید. نام اینا اگر همین باشد. اوکراینسا لانکروزر موندگی بودن، من گرفتگیم. قیمت نیها اب خیلی شد کلون. شیرینیش خیلی شیرین نبود. ممکن این سال شیرین شود. امسال که نیست خنک زد، یک مایده چشم موندگی یک پیوند کنم، زیاد کنم. این رو بینید. حتما این رو یافتن در کور و در تاجیکستان زیاد کردن در کور. همدیاران عزیز دیدید 7-8 رو من بردم، ترازو میمونم. من شستم 6 رو مونم 66 10 گرم کم نی. کدامی میگوید که هی انگورای خودمون با مزه تره. با باوری تام گفتم میتونم که انگور ما این کشمش اگر 100 نبرد چیز میگوید. قرص میکردگیشو بینید، دونه ندارد. با میبرم نیست دونه. باید دونه نیست. فکر نکنید که باید دونه است. باید اکتیبش تازه. انا همدیاران عزیز، من پس کوفتن همین انگور شدنم در کار. اینو بینید کشمش رو
خارجی کشور هم قدر این قیمت میرود هم با این نمیغلطد ترانسپورتابل نیست بینید چه زور نبینید زدم بعد غلطید این چوبش هم بینید تازه خشک نشده است همدیوران عزیز من همین را تیارم که در $1000 قلمچش رو خرم قلمچه علی حالش ریه انقدر همدیوران عزیز کشمش بوده است آفرین به این انگور پرورا رحمت در پناه خدا باشد